اے گاڑی ءَ چون بال کو، اے بارے ما شما رندا سوچاں، بلے اے مرد گاڑی ءِ سرا انچو نشتہ پرکشے انو دو پیک ماروان سگریٹ کشگ ءَ بعد شاہجان داؤدی ءِ نوکیں اردو گانے گوش دارگ ءَ انت۔ گاڑی کپت و چار پنچ چکروکی وا، بلے حرام ایں کہ مردم چشمہ بہ بسری۔ سائنس ایشی انچو ریپ کتا کہ آئنسٹن ایشی بعد نشہ گلی وا گنوک بو۔ بالی ووڈ فلم بلوچ سک چاری، بلے مرچی من شمارا بالی ووڈ ءِ انچیں سین پیش داریں کہ شمئے دپ کر، گوش کور اور چم گنگ باں۔ اسپائیڈرمین ءِ بارہ شما اشکتا منی خیالا۔ او بھائی، مارو، مجھے مارو، مارو، مجھے مارو، مارو۔ نہیں، یہ مذاق ہو رہا ہے، ایک سیکنڈ یار، مذاق ہو رہا ہے۔ شما بچکاں پادا پادا پادے وتی بنو نپادا بند، دنیا ءِ دگہ ٹیم اتکا۔ شمئے سرا کہ وڑ تیر چلگا بہ بی، شما دیوالانی سرا وڑ تت مکنے، گڑا شمئے زندگی فائدہ چی؟ اصلا جیکی دادا پیدائشی اسپائیڈرمین بوتا، بلے آئی وتی شکتیانی بارے انو معلوم بوتا۔ اے سین چارگ بعد اسپائیڈرمین وتی نوکری چہ استعفی دا، ہر گاڑی گتی اور کھائے بہا کنگا لگے۔ دیمے سین پیش دارگا ساری من شمارا حال دیگ لوٹیں کہ اگر شما اوشتاتگے گڑا منندے کہ بلکیں، بلکیں اے سین چارگا بعد شما سر بچکری اور شما بکپے۔ سمجھ لے اب تیرا اس دنیا سے کنکشن کٹ۔ تمہاری یہ گولی لوہے کے اس شریر کے پار نہیں جا سکتی۔ لوہے کے اس شریر کے پار نہیں جا سکتی۔ بس، بس یار بس۔ مطلب انسان ءِ برداشت یک لمٹے استیں۔ ایشاں حدے بھی حد پار کتا۔ اگاں تئی جسم انچو مضبوط ایں، گڑا تو برو ٹینکانی گوما مقابلہ بکن۔ ہلکے گوما یک مشت بو، تو ادا اے ترندی ءِ گوما چی کنگا ئے؟ من و نزانی کہ کجام ملک ایں و چونیں پت و ماتاں کہ اے وڑیں چک پیداک کنگا ایں کہ یکے بال ایں، دومی دیوار ءِ سرا تچگا ایں، سیمی تیرا دارگا ایں۔ اے اٹھا لے رے دیوا، اٹھا لے رے بابا۔ مجھے امیر کو نہیں رے، یہ دو غریبوں کو اٹھا لے۔ تو یار مرچیگیں واسطہ بس ایں۔ شمارا اگاں اے ویڈیو وش بوت گڑا لائک بکنے، اور اگاں لوٹے کہ دیما بھی من اے وڑیں ویڈیو بہ بنائیناں گڑا سبسکرائب بکنے اور کمنٹسانی توکا لازمی منا بگوشے۔